ሰላም ተኸታተልቲ መደብና ከመይ ቀኒኹም? እዚ ቲቪ ሰነድ ኤርትራ ስቶኮልም እዩ። ተኸታተልቲ መደብና ኣብ ዝሓለፈ ግዜ ብቴክኒካዊ ፀገማት ነባር ተጋዳላይ ወልደንክኤል ገብረ ኣብቲ ዝሓለፈ ምስ ገብሩ ሓጎስ ዝገበርናዮ ብቴክኒካዊ ፀገማት ምሳና ክሳተፍ ስለዘይተኽኣለ ሎሚ ደጊምና ወልደንክኤል ተመክርኡ ብፍላይ ከዓ ኣብቲ ካብ ኣስመራ ዝዝርጋሕ ዝነበረ ናይ ኣብርሃለ ክፍለ ታሪክ ንዝምልከት እዩ። ስለዚ ተኸታተልቲ መደብና ነባር ተጋዳላይ ወልደንክኤል ገብረ ኣብቲ ዝተዘርበ እንታይ ተመክሩ ወይ እውን እቲ ሓቢሩ ምስ ኣብርሃለ ክፍለ ዝሰርሖ ስራሓት እውን ሕጂ ብዝያዳ ከብርሃልና ክንሓቶ ኢና። ብመጀመርያ ግን ኣቐዲመ ብስመይን ብስንኩምን ንነባር ተጋዳላይ ወልደንክኤል ገብረ ከመስግኖ ይፈቱ። ብካልኣይ ከዓ ወልደንክኤል ገብረ ካብ መሰረቱ ነፍሱ ምስ ሰማዕትና ከላሊ ይሓትት ሞ ግዜኻ ኣትፊኻ ኣብዚ ምሳና ዕድመና ክቢርካ ብምምፃእካ ብጣዕሚ የመስግነካ ሞ ወልደንክኤል ገብረ ናባኻ ይገድፎ። ኦኬ ኣንተን የቀኒልና መጀመርያ ኣነ ዕረ ተሓትል ዝግባእ ነበረ ክንደይ ግዜ ዓዲምካ ኔርካ እቲ ክመፅእ ስለዘይከኣልኩ ናይ ጥዕና ጉዳይ ስለዝነበረ እዩ። ሕጂ ግን ኣብርሃለይስ ምስ መፀ ቁሩብ ንዓይ ተንኪፉኒ ስለዝነበረ ንዑ ከመይ ከም ምኳኑ ንመግላፅ እየ ናብ ዝመፀ ዘለኹ። ብሓፈሽኡ ግን ሽመይ ወልደሚካኤል ገብረ ይበሃል። ኣብ ሓሊቦ ተወሊድ ዓብየ ትምህርቲ ሳይምተባልኩም ማዕደጋ ተማሂረ ኤሌመንታሪ ካብኡ ሚድል ከዓኒ ኣብ ደቂ ምሓር ጀሚረ ነገርክዑ ስለዝኮኑ ካብ ደቂ ምሓር ንሓሊቦ ምምላስ ምሰኩይ ኣብ ኣስመራ ኣብ ጎዳይፍ ተማሂረ ካብ ጎዳይፍ ከዓኒ ልዑል መኮነን ካብ ልዑል መኮነን ባህርዳር ዓስራይ ክፍለ ባህርዳር ሓሊፉ ማለት እዩ። ኣብ ባህርዳር ምስ ሓለፍኩ ምስ ኣብርሃለይ ክፍለ ኣብ ባህርዳር ኢናተፈለጥና ሓደ ዓመት ብትሕታይንታሽሙ ድሕራይ ነይሩ። ብድሕሪኡ ግን ጉሩብ ኮይና ንከይድ ስለዝነበርና ዋላ ቀዳማይ ዓመት ካልኣይ ዓመት ኩልና ጉሩባት እናኮነ ስለዝኮና ካብቶም ጉሩብና ሓደ ኣብርሃለ ክፍለይ ነይሩ። ካብኡ ተማሂርና ኣብ ባህርዳር ብዙሕ ፀገማት ነይሩ። ስለምንታይ ንሕና እንፍራሕ ስለዝነበርና እቲ ህዝቢ ከዓኒ ቁሩብ ክስታ ይገብሮ ስለዝነበረ ዳሕራ መጨረሻ እዚ ኩነታት ከምዚ እንዳኮነ ምስ ከደ ካብ ገለ ሰባት ወረቀት ፅሕፍቲ መፅያ ነይራ። እታ ፅሕፍቲ ወረቀት እንታይ እትብል ብልክዕ ምቲ እንታይ ሽሙ ሰም ኣስፊሮሞ ዘሎ ኣቶብስናት ኣቃፂለን ሰራዊትና ብወንበዴ ተወዲኡ ባሳትና ኩለን ተቃፂለን ግን እታ ሳታ የናቶም ስለዝኮነት ሓንቲ ኣይገብርን እዮም። ብተወሳኪ እውን ኣብዚ ሰዓት እዚ ኣብ ካራቺ ፕሌና ተቃፂላ ኣላ። ስለሕሕኒ ናይዞም ኩሎም በዚኦም ክፈደ ኣለና ዝብል እንታይ ሽሙሳይ ወረቀት ዘርጊሖም ነይሮም። እቲ ወረቀት ምስ ተዘርግሐ ንሕና ንቢብናያ ምሰንበብናያ እቲ ንፍርሓሉ ዝነበረ ንሕና ፈሪሕና ስለዝበልና ምሓሩ ልዕለና ክድይቡ ጀሚሮም። ስለምንታይ ንሕና ውሕዳት ኢና ንሶም ብዙሕ ንሶም ኩ 13 ጠቅላይ ግዛ ዝመፅኦም ንሕና ግን ካብ ሓንቲ ክፍለ ሃገር ካብ ኤርትራ ጥራሕ ዝመፅና ስለትና ውሕዳት ሰባት ኢና ነርና። ከምኡ ምስ ኮነ ኣብ መጨረሻ ንሕና ኣይንምሃር ኢልና ቦታ ሒዝና ኮፍ ኢልና ኣብኡ ንምገብ ጥራሕ ትምህርቲ ኣቋሪፅና ክልተ ወርሒ ኣብኡ ጠጠው ኢልና። ድሕሪ ክልተ ወርሒ ዝተፈላለየ ሓለቃታት ናይ ኢትዮጵያ ዝነበሩ ከም በዓል ኣስፋ ወልደ ሚካኤል እዛ ሓቡን እስያስ መን ዝበሃል ሰሎሞን ኣብርሃ ደጊያ ሰሎሞን ኣብርሃ ካልኦት ውን ነይሮም ማለት መፂኦም ኩሎም ንብሎም ነበርና ታወረት ኣንቢብኩም ኣሎ ነታ ወረቀት ኣንቢብኩም ኣሎ ኮኑ ገለማ ኣንበብና ንብሉ ትምህርቲ ሚኒስተር መፂ ነይሩ። ድሕራ መጨረሻ ግን ንኩሎም ሞንሳ እንዳሕር ኣይኮነ ገሊኦም ክላዚ ብጣሽ ወረቀት ዳርካ ክገብረልኩም ገለብልና ነሮም ነታ ብጣሽ ኣይኮን ታብ ሓንጎሎም ዘለ ዘረባ ኢና ንዘረብልና ንሕና እዞም ሰባት እዚኣቶም በዚኦም ክንብቀል ኣለና ዝብሉ ስለ ዘሎ ንሕና ፍርሕና ዓድና ከይድና ንሕና ኢትዮጵያውያን ኢልና ከም ኢትዮጵያውያን ክንምሃር መፂና ኢትዮጵያ ና ኮንኩን ካበሉና ንዓድና ክምለስ ኣለና ዝብል ብዙሕ ምጭቕጫ ገይሩ ክልተ ወርሒን ገለን ኣብቲ ካምፕ ኮፍ ኢልና ነርና ማለት እዩ። ኣብ መጨረሻ ወደ ሓረጎት መፅኡ ወደ ሓረ ሰለስተ መዓልቲ ብጎልጎል ክዕለና ክሳብ ክገብረና ንሕና እንታይ ኢልና ሽዑ ሓደ ሰብ ኣኼባ ከይገበረ ከይዛረቦ ካብኡ ምስ መፀ
ምስተ መናዮ ኣኼባ ጌርና ማለት ኣውለታ ንቢብካያበይና ኣንበብኳን ኢና ማንበባ ኢልና ተውለ ምስ ኣንበባ ምስራያ ቁርብ እንታይ ተሰሚዕዎ መስለ ንሱ እንታይ ብላሉ እምበኣር ንስኻትኩም ኣሎም ክትከሉ ትኽእሉ ኢኹም ኢሉ ኣፍቂዱልና ማለት እዩ ምታይ ተዘራርቡ ምስ ላዕሎ ዝነበሩ ኣፍቂዱልና ማለት እዩ ድሓር ንሕና ዓድናን ከይድ ክስታጌርስና ሽዑ ከዓኒ ትባጀት ካብቲ ቤት ትምህርቲ ኢና ንወስዶ ንሕና ቤት ትምህርቲ ክንመለስ ኮልና እቲ ቤት ትምህርቲ ዝኸፍለና ክንከይድ ኮልና በዓልና ክፍልና ኢና ንኸይድ ሽዑ ዳይረክተር ታብና ገንዘባይ ንበኩም ገለይ ንበኩም እንተደሊኹም ትኸይድ ኢልና ተመሊስና ናብኡ ከይድና እዚኣ ንዓና ንኢትዮጵያ 25 ሳንቲም ያ ናትኩም ባጀት ኢለና ክትወስዶ ትኽእሉ ኢኹም ኢና ወሲድና ካብኡ ከይድና ተመሊስና ምስከልና ሕጂ ኣባ ዝሕኡ ተማሃራይ ዝነበረ ወፂ ማለት እዩ ቁርባ ተሪፍና ነራና ኣነ ገለገለ ኣሕዋተይ ከዓ ኣብኡ ምሳና ነይሩ ምሳሳዕ 6 ቦታ ነርና ሽዑብቲ ባህርዳር ዝቕመጡ ዝነበሩ ኤርትራውያን ይደልኹም ስለዘለዉ ካብ ሕጂ ቐልጢፎም ውፁ ኢሎምና ሚኒባስ ተኻርዮም ንጎንደር ሰይዶምና ማለት እዩ ኣብኡ ወፂና ከይድና ዳሓር ድሕሪ ኩሉ ንሕና ኢና መፂና ክንመፅእ ከለና ኣብ መጨረሻ እቶም ቀዳሞ ዝኾኑ ኩሎም ንኣጅብዓት እዮም ኮማንዶስ ኣብ መረብ ተቐቢሎም መረብ ተቐቢሎም ኣብ መንሽ ናይ ፖሊስ ቤት ፅሕፈት ዝነበረ ኣጅብዓት እዮሞም ማለት እዩ ንሕና መጨረሻ መፂና ምስካ ባስ ነበረት ምሳና ዋላ ህዝባ ዋላ ገነ መራኩሉ ኣኪቦም ከዓ ናባሰ ሂዶምና ማለት እዩ ድሕሪ ቁሩብ ግዜ ኣብ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እዚ መን ሽሙ ዓሰራተ ካሳ ኣኼባ ገይሩና ኣኼባ ገይሩና ብለና ኣሎ ንስኻትኩም እዛ ሓሰል ክርቢታት ጌርኩምላ ዘለኹም እንተለኣ ዘየጥፍኢኹማ ተሓተቲኢኹም ኢና ኣቦ ንሕና ተሓተቲ ይኮልናን ፈሪሕና ኢልና ኢና መፂና ዋላ ሓንቲ ንገብሮ ነገር እውን የብልናን ኢሎም ንሕና ፍሪሕና ስለዝመፃና ኣብዚ ክንቅመጥ ኣይኮና መፂና ክንቅመጥ ኢና መፂና ክንቀትለኩም ንካብ ቅትለት ክንድሕን ኢና መፂና ንበር ናይ ክርቢትን ዘይክርቢትን ክስታ ይብልኩምን ኢልና ገዲፍና ኣብ ርሃላ ቅረታ ሓተቱ ኢሉልና ዝብለና እዚ ኣይነበረን ማለት እዩ ቅረታ ሓተትና ሽዑ ብሓፂሩ ሽዑ ከምኡ ኢልናዮ ሕጂ እንታይ ገብር ነይሩ እሱ ባጀት ክልተ ቅርሺ ንመዓልቲ በና ነይሩ ሆቴል ከዓኒ ሆቴል ከዓ ተኻሪድና ነይሩ ማለት እዩ ኣበይ ኣበይ ክምንሰፍር ከም ዘለና ንዓና ንኩላትና ድሓር ኩሉ ሓሲቦም ሙሉእ ኤርትራ ሽዑ ዶመንስትሬሽን ተገይሩ ማለት እዩ ኣብ መጨረሻ እዚኣቶም ከይከዱ እዛ ነገር ክትከውን ኣይትኽእል ኢና ዝብል ሓሳብ ኣስራተ ካሳ ወሲኑ ማለት እዩ እንታይ ዝብል ውሳነ ፍጢሩ ንኩሎም ኣመሓደርቲ ናይቲ ቦታ ዝነበሩ ናይ ሰራየ ንሰራየ ናይ ሓማሰን ንሓማሰን ነክሩግዛይ ነክሩግዛይ ፈላለዮምና ኩላትና ነቲ ንሕማ ኣብኡ ዝነበርና ንኩላ ንፈላለዮምና ፈላለዮም ኣከሎ ጉዛይ በከሎ እዚ ዓርሒጎ እክበና ነይሩ እዚ ናይ ሰራይ ሓደን ዝተቀትለምን ድዕሪ ኩሉ ነስማቶም ሰዓት እዚ ነይሩ ናይ ሓማስእ ነይሩ ናይ ሰምሃር ፊተውራር እምባየ እዎ እምባየ ብራ ናይ ሰንሒት ከዓኒ ሰባት ካልኦት ነይሮም ማሓደርቲ ነይሮም ንኩሎ ማሓደር ፈላለዮምና ምስ ፈላለዩና ንሶም ምክሰባት ረኪቦም ማለት እዩ ስለምታይ ገለገለ ብፆትና ወይ ከዓ ተምሃሮናና ዝነበሩ ክንከይድ ኣለና ክምለስ ኣለና ዝብል እንታይ ሽም ገይሮም ማለት እዩ እዚ ወዲኦሞ ማለት እዩ ሕጂ እንድሕራ ንሶም ከምኡ ኢሎም ኮይኖም እታ ጉሩፕ ፋሕ ክትብል እያ ኣብ መጨረሻ ነብስነን ነብስና ክንክሳ ክንውክላ ንኽእል ኢና ከምኡ ካብ ኮነ ክንመለስ ኣለና ዝብል ውሳነ ሕልፍና ማለት እዩ ውሳነ ምስ ሕለፍና ድሓር ተመልሽና ባሳት 3-4 ባሳት ነይረን ዓበይቲ መሓደርቲ ነይሮም እዞም ኣብ ኣስመራ በቲያስታይ ተቆትሉ ሰባት ምሳና ነይሮም ቶም ክልተ ሽዑ ሒዞምና ንባህርዳር ከድና ማለት እዩ ኣብ መገዲ ሓንቲ ባስ ተገንጢላህና ነይራ ድሓር ሕክምና ኣዲዘመን ዝበሃል ኣሎ ኣብኡ ክስታ ገይሮ ኣብኡ ሕክምና ቶም ተሓከሙ ሕክምና ገይሮም ተመልሽና ንባህርዳር ከድና ማለት እዩ ሕጂ ባህርዳር ምስኣተና ቁሩብ ሽግራት ፈጢሩና ማለት እዩ ቴክኒካሊ እቲ ቤት ትምህርቲ ሓደ ነገር ድሕሪ ሓሊፉካ ፀገማት እዩ ግን ቲ ዳይሬክተር ናናሎ ካብታት ጠጠው ኢልኩምላ ዝነበርኩም ዘይኮነ ካብዛ ዘለኩም ንክቅፅሉ ንሕና ካሊ ኣይንቅፅል ንሕና ክንቅፅል ድሕሪኣ ኮይና ካብ መጀመርያ ካብታ ጠጠው ዝበልና ክንቅፅል ኣለና እንሳቶም ቶም ተምሃሮ ኸ እንቦ ንሶም ካምሳ ንቅፅሉ
ولا حتى قرات شعوخهم تكوني ابينا تاع البرنامج تمشي مالتي كوفينا بتقول قلنا انت شو مالتي هاجي نساتهم تاع شمس لازم نقولوا زين فرحان ان بتيها المتاز نقول قبل علينا انت شو خبر جميره مالتي حاله خبر جميره ده حري حاله جزيه نحنا ساعش دشت بلعنا كسا ساعش ومونتي كتي كسا صغيرها تكمبان وطوز تغيرها تدلان هاتا ما تغيد تدلان بريحلو البهاني قندر قد زهيت ريالو بطغيت فل ساعش ومونتي كين ابتساك تريكبا لكار ملكا اهو تسكوني عصايت وصاي لحار نحنا آني ابرهالي وطينا نيرنا نخطنا ابكتما وطينا خولنا حادة خابانا حال خواتم نبتي دائمين روم عبت بيت بيت مغربي أو تبعيسهم مستبعسو نسمع الدالم أنت ترى الدالم أنت نحن كلهم شو مستبعسو استهجر خلو هذا بتاعنا إتانا إلكتريك بملت هاد فيه وما تسأل ما تمالج شو أنت عشو مخوين بعسو خوين تيد نيرو مساتم بتاعتهم تكسر نيرو أتي أبرها لي أنت عشو مزبول جيجا حال جيجا زغور أبرها ليكن أتوم أباتور أبتنا بيت من قسيم دوم وتنين ما فوتنا ولا حد صفر لطيف بلوم زعبنا أنت هيدا كم تمهارة شبرة قبل لو تراحنا مع تشمنا شو خاوس عزمة سو معم تقتل نحنا الدفاع حزنا بتبيتنا بيت مستجد سلماتيو أبتي بيت مرتفعني طبوا على طب الزيت طب نايت عشان دخول نتيز بس أكبر بوجا جينا الدفاع كارخلونا نحنا حاب كتما متينا مع المسبرة عليه شو حاب كتما بحاس راح تعطيهم بوخ بس تكت عطيت فيلم عطينا شون رام بتاعنا هون تسلمات كلنا حنت صارح رام نيره هنتين ذكرني نبت محواتنا هون حنت صبر كلنا نسأل نعيب سان جاكين وقع مني نعوخ أمن بتي بإمن دي مهرم ولا يرسو تفاقيني رزي بحيث رسو هاي ذكرني جهامكم هون أما جرشا نتوم تهارمنا ولا نسوم بتي تهارمني روم حرفاتهم نحن اي نبرنا مالتين مهرمتنا اي كستاتي ديكوين بتي تهارم سبعنا جن أم حارم بتي تهارم مني روم أما تشرشة كلنا نحكم لنا خيرنا قلنا بزيها حانت نقل كأكال أجي قاد زولا أما حارو إنا عندي حلم هم سيزول سيزاكم زول نقر أيب لهم ساتم ساتم أما حان أما حاري فلتو إرتوان أي فلتو كم تم حار الشبور أسلتي قبرنا نقول لها نحبير أما حاري مامنا أباتهم تحار ملو تيت تحار تيت كو تحار ملو أباتهم ذات نحنا قلنا بإمني بستات دي كون تحارمنا تحارمين سانجات دي كون تحارم سبعين برنا كاو حكم ناخينا او حكم ناخاني حانت نقر او حالي درس ساعة كن ملس خلنا كاو عالا زمسانة اللي بدبني رحب على الشاس عجوهم تبعو تقالسو نفسهم اي تولد قوز بالحساب حزنا رحزنا تزور نيرا عما تشارش هذا اللي بدبني انا او حالي بتيحا نيرا عبجبويا نيرا هجي مستهارمي حال غوز بحال سيرفيس مثلا تقبل نبر إيرفراوي هجي من الجبهة نيرو بحمامة كندا ميتو والسبز تالي بدأ بأوتين وعهبوه طوال قوة شعر ذات تذكرنا انت قبل وراضي حسكايبو ستين بلازلو ناي قدلي نيرو شعر خومس بولو انت عشي مخوين عما تشعر رشا ازخول سامس قبرنا إذا تسوان إسبرها متسيني يرد ذكرتها متسيني إسبرها لكي عم متسيني يرد قنزب قد فلناد بلوكين حصلت قندرة قد فلناد نسو وقعتنا على إيوام قل قروب تسمعوه تسمتا ينسي حزننا متسيني يرني بعدها أنا هريمي من القصران تسمعوه نير أما تشارش حان تشما قلوه وسيا نيرا لا شما قلوه زي أرضها حتنا واسلا سخيدا نجاي فغصانا برها لي شعرتنا بحالات نبغى خمسات كم زينير مالت بحال تصير عشرة عشرة بلي كده شيء لهم أما شعر شام بعري نسو نحنا قرالو تيرنا شعر بعك الله هنا خم بحالش كم تزبوله تي دايركتر كم مجمع رحبت هذا وقدرنا تعيشوا مستجميرو نحنا تمهرنا ودينا قرالو تقبلنا عبر هاللي حاجة اللي بدهرنا سل النمر نبغى بعك السجية الصغيرة مالت نحنا ها قرالو تقبلنا خير أبدا عن حاجة سبالو انتا قبري ماتيو ايردا كاني ماسون بحال بز بحال نيرو تعم حيال ودي تقال لاي ودم سبل تخيلون ميدا خيدس اقول بزوك سايز سبخ نحادر رغبو نحادر رغبو نحادر ساقورو نحادر ساقورو نعايل النيرو نقزار سمسارح بنيرو نعنا بلين تاليفنا نخيدين لنيرو كمي غران بلين كنتالي في ليه
دحين بعلي لخونا بلينسي لنا ملعنا تلف الهرام قد تلف اليوم أنا ممكن كغتالي كغيدي لي جينا يكون تنتانا غير في شيء بعمالي جينا سوت الآفة يمسي زب الأمنت اللي نعن نسو بعلو نسو بحلو بي كاو خيدو بحر دار نسو نسو ودي منشون غيدو معلي ميدا خيدو عم ميدا تسعينيرو كاو بديحرو تم أبجاد دي لسي أخوانو قد شما قلو ووتيو يارتا خاعتون هاش لاسو غيدو الزخول نجار خون دحر خون أبرهلا نزخوتن تن دحر أخوينو سمعنا خاميتي تقدرت با تمهرت بهردار أبس مرام زلو مسوم تزاتي خودو نيرو ولازم جي أجسرا خيدو مغرطة حاتي بلقو أو يمزلو أبس مرام لو أنا فلت مسافي جي أبس مرام زلو نعوم حاتي تخامي كمدو نبير تنتنا سيلو جين حوس وصوص وصابلو نيرو تنتاشو كمزي نيرو تقول داي شعوب بهردار كيدو لحر بهردار أنا نتاشي مهنا أجسرا خيدو نيرنا حادة حالة بطانيرو لحر خلط أب إنفرس عتي نيرو كرمت تماهيرو فرست جريد متصوت أحد هذا عركنا إساعدوا له هجي أمريكا له زين خيدي لني هجي عركين سوزخانة حويه تماهرنا بهردارتنا برا سيعوي في ديتها ما هنا أنا طبعاً حاوو إير فورس نيرو أنا أنت عايش من إير نزي نوسع خيط تسكولار شبر خيبة نيرة جن مخيط مثلاً خيرنا مالك لحتى خيرنا نعبين خير علينا بهذا نسمراتينا مالك كابس سمرة نباسع كينا حتى حرك باكان كاباسع بت بدور فبلنا نمنشو هنا حرك باكان كاب جندع نمنشو نبرخ وصينا حرك باكان أما تشرشا تقول كل مثلا نخرن كينا مالك كرن مسكنا كاب كرن حالا ما مهرت إذا نبرا نعاي أبسكن درس كده كم حارة ما مركون وصلنا هنا شو سلام لنا بحنتي برا نرى كمزن كمزن حاسبنا لنا وما أف عبت كي تقولوا تعال نرى عبت بس سيرة لنا جين بجي قبل كنت وصلنا بياكم دهلمكم نعرف عبتي ناتلهم روحوا إيه ونهم ولا أصلا كي الناس سنتين لأن سلاح سلزلنا هم ملسي ناتلهم شعب أول سنة مستنا درجة كاب كرنسي 100 متر طن انتخون التعب حاسب تقدرت خصوصا تقدرت رفيع ما مالك تم تقدرتي نحن نخيل سعود الديرنا سعود نحن نخيل الديرنا سعود ترجعنا ويحكي لنا مال قوتات وتسينا كنا مال عم تشر شابت على الجونس كنا تطول إلى من هذا طول ما بيت خذ له نعرف عبد تعال قبر عبد زمن دلنا زمن نحن حسيتنا نخيل دلنا لا هر فتشوا من مالك هيجي كل كابت سعود النور ناس رام كيساجي بكا أولسون سنتانير قتلنا جاتنا تأشيم كنا تانكبنا لنا أي فوتنا من تلتيرين يا بزح هذا كل بزف المر بزح فوتنا قلت يا منيرم لحر هو هذا يعني قدر قلنا أنا خلتين مساتهم أنا خلتين عملتي أما تشارش عن حنا تقدلتينا نوص دقو من أيلا منا نباركم لأخون سودنا نم شو خيرنا من رغولنا تصفاي تخلى رهنا تصفاي تخلى إن حانتنا قرنا دبدب بنيراتنا خاب كبيت ما سرتي تصحيفات زخيرة نبتغينا بجبهة غيد نساء البورسة كانت تحتينا دينا نعم ترهبنا جيتا أرمانات ومصرعنا تقادلتم خانو ما راقزنا تقادلتا بهبنا أبقى لايم عالتي شعو تلتت أفقير نعم نسدلا نعم زمان شمو زي عثمان دائرا زبز عدز موتا كليف عثمان نبعتهم كينا وهم كلتا سلس معالتي غيرنا يحير خلطة سلسة معالت مكبر تعلم ماتنير وابتعلم لنا له ونسخة نسمرات من الاسل عبد الله رحبين انا احمل ساكي لاني اللي سلمتك كقادة لاني حجي حانسا اقول لك يا لابجا تطوك بلك ايه ندحري تملسك نبلينا حادة تي ابهر دار ابزنا بارك مولو زتفل عليو عبيتي مرحت زنورو مثل لايك كم مرح من قصتي أصفا ولا ميكائيل تصفا نسبرها كمون دجال سلمون أبرها رقيبهم هم مالتي سيم حرقتون رقيبكم مالتي زي حدا انتي ميلهم هم أبتي أخيبا انتي حطيت حتيتهم نعم هو بينادي أنت أنتونيو تصفا نسبر عيمة صلنا
ትራንስፈር ኣብ ኣስመራ መፅኹ ናይ መፅ በሪ ኣብ ኣስመራ ነ ኣይመፃ ትራንስፈር ግን ኣብቲ ኣኼባ ምሳኹም ነይሩ ከምዚ ኢሉ ሓዚኡ ኒኢልካ እሞ እንታይ እዮም ድቡ ናይ ትራንስፈር ሀ ምስተሃረምና ይመፅ እዩ ንሱ ሒዝና ካብ ኣስመራ ንስመራ መፅ እዩ ባህዛር መፅ እዩ ኣብ ባህዛ ተክሎ ዕገርቤ ምትመፀ ንሱ ኣብኡ ስለዝነበረ ድሓር ምስተሃረምና መፂና ዝብልኩም በር ትራንስፈር ኣይመፃና ናብቲ ርሰ እዞም ሰባ እዚኣቶም ክመፁ ከለዉ እቶው ተምሃሩ እዮም ዝብላ ነይሮም ንሕና ድማ ፈሪሕና ኢና ክንምለስ ክንምሃር ኣይንኽእልና ዓድና ስለዝልና ኢና ነርና ፅቡ እጂ መጨረሻ ንብል ነበራ ንሕና ዛወራት ኣንቢብኩምሃር ታወራት ያኮወሰን ታወራት ኣንቢብኩምሃር ዶ ንብል ነርና ገለ ኣንበብናያ ንብል ነሮም እሞ ኣንብብ ኣለና ንሕና ብዙሕ ዶኮመንት ሒዝና ኢና ወታወራት ዱፕሊኬት ጌርና ኢና ንህቦን ሓደ የንብባ ገሎም ቀልድዋ ግን ስለ ዘለና ወላ ሓንቲ ፀገም ኣይነበረን ሕጂ ትምህርቲ ሚኒስተር መፂ ነይሩ ኣስፋ ወልደ ሚካኤል መፂ ነይሩ እዚ ሰሎሞን ኣብርሃ ዚ ሓውቦ ንእስያስ እሱ መፂ ነይሩ እዚኦም ኩሎም ነዚኣቶም ኣብና ንሕና ንምልስ ምስ በሎ ምስ ኣበና ምምለሱ እዮም ሳቶም ንዓዶም ዝምለሱ ንኣዲስ ኣበባ ኣብ መጨረሻ ስዮም ሓረጎት ይመፅ ስዮም ሓረጎት ነቲ ኣይ ፍንጭ ክረክብሉ ሰለስተ መዓልቲ ከም ቋልዑት ምሳና ጠጠውሉ ትገልገሉ ኮፍ ኢሉ ካምፕ ኣለና ነዊሕ ካምፕ እዩ ዘሎ ባህርዳር ክቤት ትምህርቲ ሕጂ ዩኒቨርስቲ ኣሎ መስለኒ ሕጂ ኣብኡ ኮፍ ኢሉ የዕልል ምሳና ከም ቋልዩ ንሕና ንብላልና ዋላ የዕልል ዝኮነ ዛ ብዛዕባ እዚኣ ፍንጭ ከይትቦ ኣኼባ ከይገበርና ከለና ሽዑ ኣኼባ ገይርና እሱ ምስ ቀበፀ ሰለስተ መዓልቲ ምስ ገበረ ኣኼባ ፀዊዑ ማለት እዩ ዘወራት እዚ ኣንቢብካያ ዘ ኢልና ዮም ኣየንበብኳን በላንበባ ኣምሰ ንበባ ወፂ ንደገ ምስ መን ተዛሪቡ እን ዋላ ምሳይ ስላሴ ተዛሪቡ ዋላ ምስካል ተዛሪቡ ተመሊሱ መፅእ ኣሎ ብለና ዓዶም ክትከሉ ትኽእሉ ኢኹም ኢለና ሽሩ ክንደይ ጭፈራ ክንደይ ክሳይ ኮይኑ ዓድና ክንከይድና ሕጂ ኩሉ ሰብ ንዓዱ ከይዱ ኣብቲ ግዜት እዚ ተስፋን ትምህር ኣይነበረን ኣብቲ ግዜት ከም ዝበልኩዋ ግን ምስ ከድና ዝረኸበና ኣስራተ ካሳ እዩ ኣብ ማሓዳር ናይ መንችሙ ኣስራተ ካሳ ነርችዑ ኣስራተ ካሳ ነዛ ሓሰር ክርቢት ፈጢርኩምላ ዘለኹም መፅፊኣ እንተዘይፈጢርኩምላ ሓላፊ ንስኹም ትስከሙ ኢልና ንሕና ፈሪሕና ከይንቅትል ኢልና ኢና መፂና እምበር እንታይ ፀገም ኣለና ንሕና ኢለ ንሕና ኣብዚ ቦታ እዚ መፂና ዘለና ከይንህረም ከይንቅትል ክንቀትለኩም ኢና ስብልና ክንሓርረኩም ኢና ስለ ዝበሉና ወራት ኮ ንኩሉ ሰብ ኮ ሰሚዕና ወራት ኮ ኣርኪብና ኢና ዞም ሰበብዝልና ኢልና ሞኸ እሱ ትገብሩ ኣብ መጨረሻ ሰላማዊ ሰልፊ ተገይሩ ማለት እዩ ሙሉእ ኤርትራ ድሓር ካልኣይ ነገርካ ኣብ ሙሉእ ኤርትራ ሰላማዊ ሰልፊ ምስ ገበረ ኣምሓሮ ነይሮም ኣብቲ እንታይ ሽሙ ኣብዚ ቲቲኣይ ከ ናይ ጥቃል ልሞ ኮነ ናይ ቀደም ዝነበረ ትፈልጠ ትፈልጦ ናይ ፈልጥ ንጥቃሳን ተፈሚልያ ዝነበረ ኣብኡ ነሮም ንዑም ክቀትሎም ምስ ደለዩ ንዑም ዋርድያ ገይሮም ኢሎም ሕጂ መጨረሻ እታ ኩነታት ምስ ፈጠረ የብለካ ኣሎ ምስ ፈጠረ እታ ኩነታት ንዓና ፍንጭ ክፈናጭለና ጀሚሩ ሰራተ ካሳ ኩሎም ኣብ ማሓደርቲ ናይ ኣውራጃታት ዝነበሩ ኣኼባ ገይሩ ነናትኩም ትሕዙ ኢልዎም ናይ ኩሎ ጉዛይ ናይ ሓማስን ናይ ሰራይ ናይ ሰንሒት እዚኦም ኩሎም ነናቶም ክሳ ገይሮም ማለት እዩ ይኩቡካ በጡ ከይዶም ኣብ ሆቴላት ይኩቡካ ሕጂ ኣብ መጨረሻ እንታይ ገብሩ ኣሎ ሰብ ኣጥርዮም ማለት እዩ ንመለስ ዝብሉ ዋላ ገንዘብ ሂቦም ክኾኑ ክእል እዮም ዋላ ክሳይ ክኾኑ እዚ ካልእ ነገር እዩ ግን ንመለስ ምስ በሉ ሕጂ ኣብ መጨረሻ ብዙሓት ሰባት ዝሃረሞም ሰባት ኣለው እኳ ዝከረኒ ከ ኤርትራውያን ስ ካብቶም ንመለስ ዝብሉ ሓደ ቅጥቁጥ ኣቢሎም ኣለይቲ ተሰባታሽም ኣብ መጨረሻ ግን ንሕና ወሲና እንታይ ክንኢልና ንብል ወሲና እዞም ሰባት እዚኣቶም ከምዝካበሉ ክምለሱ እዮም ፅባሕ ንጎ ሓደ ፀገም ክፈጥርላ ንዓና ስለዚ ኩልና ንመለስ ኢና ተመሊስና እዚኣቶም እንታይ ሽም ዝነበሩ ገሮም ገለ ሰባት ካብ ቤት ትምህርቲ ንማሃፂ ሃይለ ስላሴ የቅረታ ካሓቱ ተሰዲዶም ብዛዕባ እዚኦም እንታይ ክትዕልለና ትኽእልቶም የቅረታ እዞም ሰባት እዚኣቶም ተዋፂኦም ካባናዮም ተረቂሖም ማለት ተረቂሕዎም እዋ ረቂሖሞም እዮም ክስቶም ክስቶም ተባሂሎም ሓሙሽተ ሰባት ንኣዲስ ኣበባ ከይዶም ማለት እዩ ካብ ኣስመራ እንታይ የቅረታ ካሓቱ ነቲ እቲ ውግእ ተገይሩስ ተሃሪምናስ ታሽም ዝኮነ ቅረታ ካሓቱ ንኣዲስ ኣበባ ከይዶም ኣብ ኣዲስ ኣበባ ቅረታ ሓቲቶም ሶም ትመሊሶም እዞም ሰባት እዚኣቶም ኣብኡ ኣለዉ ኢለ ካብ ኣስመራ ኣለዉ ክሳዕ ዝፈልጦም እዮም በዓል ክስቶም ክስቶም ኩሎም ስለዘይደለኩ ዳ እምበር ኣብኡ እዮም ዘለዉ ግን ነዞም ሰባት እዚኣቶም ሓቲቶ ክረክቦም ይከኣለ ነይሩ ብርሃለይ ካብ
أو أسمرة أبتح أسمرة حنتي أبتحتنا نحنا زبلنا نحنا أزم سبعة زيعتهم فرحنا كين قتل إلا أنا هدينا أنا متينا إن أزبلنا أمبر عرضة حتوتو أبلنا وحديثهم أبلنا ثم عرضة حتوتو كين أرسا وان كيدهم عرضة حتوتو من أبحاج سلاسة بب قرم أما حجي كن قتلينا أبتئا تسفاي تخلي رخيب كايو نميدا خد كودو نسخان أوكي تسفاي تخلي رخيب يو تسفاي تخلي نتروكو شعو توفيبو سيدنا نعين إسانة العاكم سيدنا بنا خلتينا خان خلتة تقاد الفاحز رخيبنا شعون حاش حاش وسي سيخي نيرم بعل عثمان داير وخ حسن كليفة كليف عثمان نو ما ركبوا من مالتها وخلت معنا سلسة مع طوخة في النام ساعتهم أما جرشا نيسا نتعلم الكورس دخل ونصاح تسنح لك عبد الله ديك على العلم حرالنا بعبد الله خيدا مالت تبوتا فرصة يكون نعبيك مهم كو عايزو كورونا حتى دراجين فرصة خمد يكونا فاللي تتبوكا عندي عايزو كورونا بدرسة مسكالي لأن الله السخاء نسمى راح تملى السعان عاد سوا أمسا براح الليل وأنا كوه قادة لمسي لنا عبد الله تاقبر أنا زين سمى راح تملى سعب سعاد زيلي حيجي نتابل ندي ذكرن جبهة زبالة كامبر نفسها زبالة كايكونا زيقبر تلك تملى السعان لك أتلدولنا كاه تملى السعان لك أيلنا ومخالة دينا شعور نبرها لا شعور حقا يعني هو وتي تنحن هذا عام التدبيع تنحن ما أنا سبعان كتاني وتي السجن سبعان هذا أنا سبعان سلسون سعى سبعان كتاني وتي مالك قرار من سبرا وتخيل غيدا وخلو مالك هو بقى أنا بسبعان مكبر هو من سبرا هلا بحنس من سبرا هلا سبزو حقزي بحر دار بحنس أبيهم ليكم سلازيتي نعم ميدا زهر زلو تانتين نعم ميدا سي وحجي حتى كان يحتكى يدله أوكي بحر دار بحنساب نيركم أبتخلو من كسقاسات نيركم سي سلمتي بحنساب نميدا دي واتخوم يا خبلا كادا دي كتكتلي حاد حريم نعم نسو ونسو جن حال عمد هرانا ايكو إلا نيري هو حال عمد هرانا قرالويت مسبلكو آني حال عمد سريحي أوه لحاك انفرساتي نيري كرمتي كورس وسيلة كلا عمد كلا عمد هاي انفرساتي تخاون دي هراسون كلا عمد مسوا عالم نشوف بحالنا أنا مسوا عاد زي نهوة أقول أنا أي تبيات نفسي نفسي استأجر نيرن جون جير نيرسون كله زي سيمسون سيمسون بيا مسون دول من ذلك خبر هذي سيمسون بحال أو كلاو غرام لحار مس ما نشوف إسا إبلان الله نخيد خن كارس نخيد لنا خيلنا حرايد يا خيلنا ما نتسلى زي أبتاج زي تعاني سكولاتش من راتني ما نشوف أي تد أي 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 لقف قانط خيلا نمنشون خيلا نميرا خيرا أميرا لكن كم تزبل كوها خندي كلنا نخلنا نتصفي تخلي رحيلنا مالتنا أوه عجيب عقد الحجي صبو الحجي نتصفي تخلي مسرخبنا تصفي تخلي بلنا له تعلب ده بهمنا تعلب ده بأمبيبو عف شافينه زي أحد نتيم تقارير تيبو نمنشون ليهم مالتنا عبدون لك هذا الغصب لحارب لنا الله إن صغاتكم الصغات تسألني حلو معي ما نشمه قل نيسا قل وتعدلات مرتبوسط كوار لالله طبعا هلو وريدو معليت لحار أنا خنتلكم نبع عبدالله عدليه كاسر دلنا وعبدالله عدكيه دلنا هجيب عبدالله خيدا أني ولن لا عبدالله تملس نسمر عاد سوابع يكون نسمر يكون عاد سوابع تملس يدن أنا كوك على سيمات سيدي متاك برخينا عاد سوابع جبهة زبالة كامبر جبهة خمس بير كايك من انتخاو لازي تملس تبعيكا تملس او يا تساقم الله اللي شعان او ترتر خالي نانتا تملس شعنا برهالي شعر خيبه مجمرة شعر خام لون خلو عينا بعد فلتكم مس برهالي تملس برهالي ماتسيو نحيزين مخايدو ابي عورت حديرنا ابي عورت اسمراتي مالي كاب اسمرا تخيلين عرسا اني منشو هيدنا كلو زاكينا ايش كاد بحال بطابا بتاع سنعفة او نسو فتصم تانيهم سو فتصم تانيهم مسو عللنا عبلنا مباري لني زمت هزين حسكان سان عرسا تغيب عرسا مسكت كام نتسب تالي برابز هابكا نجري حبيرا نرخوهم
ሰባት ኣለዉ ዝረኽብዎም ሳሙን ንዕኦም ትረኽቦም ኣብ መጨረሻ ከዓ እንታይ ከምዝረብሃን ፀብፃብ ሒዝካ ትመፅእ ኢሉ ንሽዑ ከድና ንትረብኩም ታመፅሄት ንዕ ኣረኪብ ሓደ ሰብ መፅኡ ታመፅሄት ወሲድዎ ማለት እዩ። ካብኡ ብለን ብለን ኣሕመድ ሽም ክወዲ ምስለ ንእሽ ተወዲ ተማሪኽ እዩ ተጋዳላይ ነይሩ እብለን ሎ ኣብ ድብቲ ከምዚኦም ዝኣምሰሉ ሰባት ኣለዉ ዝፈልጦም ኣነ ምን ንዕኦም ረኪብካዮም ትኸይድ እዩ ሕራይ ዳ ክረቦም ኢሉ ኸይድ ድሓር ኣብ ድብቲ ምስከልኩም ዝረኸብኩዎም ካልኦት ፀኒሖም ዝፈልጦም ሰባት ኣው ሓደ ብኣመንኳ ጠቅሰ ነረ ሰር ብዘይታሽሙ ኣብዚ ዓዲ ዘሎ ድሓረይ ምስኦም ዕሊልና ሰራርዕና ንኣዲስ ኣበባ ተመሊሰ ኣዲስ ኣበባ ካ ወጋጊነ ሽዑ ንኮሮብዛቶም ኣብታ ነበር ኮይና ፍፁም ተመሊሰ ማለት እዩ። ፍፁም ብለኒ ኣሎ ስራሕ ቁርቢ ክሳይ ገብርና ስለ ዘሎ ሲ እሳ ካብ ሕጂ ንባርካ ትኸይድ ኣብዚ ወታሃደራት ተወስድ ዘን ሓይልታት ይለኒ ድሓር ምስ ወዳእካ ናባና ትመፅእ ኢልኒ ሕራይ ኢለ ሽዑ ምስ መፃ ሕራይ ኢሉ ምስ በልክዎ ኣነ ወታሃደራዊ ትምህርቲ ክወስድ ናብ ሓይልታት ከይደ ኣብ ዒሽካ ገዲፈ ከይደ ማለት እዩ። ድሓር ኣብ መጨረሻ ድሕሪ 8-9 ወርሑ ምስስራፅና ሽዑ ኣኼባ ተገይሩ ነይሩ በዓል ሓመድ ናስር እዚ እብራሂም ገደም ዘለዎ ናይ ሙሉእ ኩሎ ግዛ ተጋደልቲ ማለት እዩ። ሽዑ በዓል ብርሃለይ መፅኦም ከዓኒ ስሒቦም ንንዓይ ማለት እዩ ናብ ዜና ክፍልዕ ዜና እት ማለት እዩ። ክፍልዕ ዜና ምስ ኣተኹ መንሽም እዚ ፍፁም ኣይረኸብኩን ናብቲ ሰዓት እቲ ሚኬኤል ኮማንዶስ ኣብ ነይሩ ንዕልል ነርና ንዓና ክንክዳንካ ንሕፀብ ትባሃልና ኣብ ቱርባ ወሪድና ማለት እዩ። ሃይታ ጎልፎ ምስ ፍፁም ዝነበረት ግን ይፈልጣ ያነ ድሓ ተረኣ ኳስ ኣብ ዝኣፍልቡ ንኮይላ ታሽሙ ስማስከ ሚኬኤል ኢልዮ እዛ ጎልፎ እንታይ ኮይና ያ ንኮይላ ኢልዮ ንዓይ ባርካ ከይድ እንደሚሎም ነይሮም ናብ መጨረሻ ብለ ሰብ ኣይትንገር እምበር ከምዚ ኮይኑ ይፍፁም ትሰው እዩ ከምታ ዝበሉ እምኒ ነጢራ ሃርማቶስ ተሽማዕ ተወታደር ካሳሃል እዚ እምኒ ክንጀራ ተሃርም ትኽእል ኢ እምኒ እንዳ ሃርማቶ ተዓብሶ ኣለዋ ወይ ከዓኒ ሓደ ነገር በር እዚኣ ኮን ንኩኢላ ኢለ ንኩኢላ ትነብሱም ኩኢላ ተላ ማለት እዩ ከመይ ጌርካ ክመትብለና ዓይለ ድሓር እሞ ከምኡ እዩ ካልእ ሽዑ ምስ ገጨውጨው ኢልና ድሓር ተኸልና ተመሊስና መፂና ማለት እዩ ኣብቲ ቦታ ኸይና ኣብ መጨረሻ ሽዑ ንባዕፋን ሓቲት እያ ንባዕፋን ኣሎብዚ ንባዕፋን ዶ እንታይ ዝኾነታት ኮይኑ ዘለ ኢሉ ከምኡ እዩ ንኩሉ ጥራሕ ብጠቕላሉ ድሓር ኣብዚ ናይ ኣብ መንጎ እዚ መንደፈራን ዓልቲኻሎም ናስባም ዓድታት ኣሎ ኣዚ ኩሎን ስማቶጅ ክልተ ዓዲ ተባይሰ ነይሮም ሕጂ ካብኡ ንፍፁም ክረክቢሎም ቆሓይ ተመፀም ሎም ክዓርቅዎ ድሓር ብላ ኣሎ እንታይ ሽሙ ኮይኑሎም ሞኒ ንዓና ኢልኒ ኣነን ኣብ ዓፋን ዝተሓዝና ብስመራ ብልና ንዓዲ ከሎ ናብን ተዓዲ ኸይና ማለት እዩ። ንክልቲኦም ረኪብና ሽማግለታት ኣዘራሪብናዮም ከመይ ከም ዘሎ ገለ መለት ኩነታት ድሓር ብሎም ኣሎ ንሕና ክንገብሮ ንኽእል ንክልቲኹም እዛ ክስታይ ሰላም ክፈጥሩሉ ኣለኩም መንሽም ሃይለ ስላሴ ነርሱ ሃይለ ስላሴ ግን ነዛ ነገር ሓዋሃ ጉድላይ ክልቲኦም ክትዋዲ ኢኹም ስለዚ ምዕረፍ ፍጥሩላን ምክን ሽማግለ ኣብ ዓፋን ንሕና ግን ክንገብሮ ንኽእል ነገር የለን ከምዚ ቅሩባት ኢና ውዕዳት ኢና ሕጂ ከምዝግበሩ ከምዝግበሩ ክንብለኩም ኣይንክእል ኢና ንሶም ከም ሽማግለ መጠኒ ንክልትዮም ክሳትፍትሉ ፅባሕ ንጎ ንድሕሪ ሳብ ኮይኑ ግን ንሕና ኣለሊናኩም ኣለና ንስኻትኩም ሓላፍነት ዝወስጡ ኢኹም ፅባሕ ንጎ በዕሎም ትሕተትሉ ኢልዎም ካብኡ ንሱ ብቢሉ ንመንሽም ኮይዱ ማለት እዩ ንጎንደር ኣቢሉ ጎጃም ኣቢሉ ድሓር ተኸዋሉ ንመፅ ማለት እዩ። ኣነ ግን ትኽእል ተመሊሰ ምስምራት ንመንሽም ክመሊሰ ማለት እዩ ሕጂ መላለስ ነይራና ኣብኣ ክንቀፅል ኢና ኣብኣ ክንቀፅል ኢና ኣብቲኣ ናይ ቆዐን ሽማግለ በፂሕና ኣለና። ሕጂ ከምዚ ኣዘራርባካ ንመጀመርያ ስርዓት ኣብ ኣዲስ ኣበባ ይኹን ዋላ ኣብ ዱብቲ ካብቶም ዝሰርዑ መፅሒት ሒዙ ዝኸደ መጀመርያ ተጋዳላይ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ንስኻ ዲኻ ነርካ ወይስ ኣብርሃ ብለልና ቁሩ
وانا نير شو مجمره نوقع عني سيني من شنو او على السيان بري انا فساقيره زنورة سرعة عني برون ساعته ذات مجمره عبدو بتزغطكو عني عبد عدساء زنورون انا خوان خيري خالت خوان خلهم بزحفت عني برون تسابقين فوتسون دولانس كانت تسابسي انت عشو مسلت زلوه فلد نير تستعصير خم دولو فوتسون تقريب ده بس تأثير السبس اللي زلوه نتم سوازي أتم أرنج غير كام تملسي لناي أبدوك تكين أنا أرنج غير يم نسو مسلا آخرني أو سبات رحيبا أنا فلتم سبات اللو ألو سابتم سبات أبس نمسوهم كستا غيرة تزارة ريبة أبدوك تستا غيرة ده حتى منشان عدسة آخر وعدسة نكولوك زي تملسي ماليك إذا أنا يا خمس جيرة أنا خمس جيرة زود حسيتين والله كده نساين برندات دهلا يا خير أنا مجمع رجعنا عاد سوان ده رهين جن أفلت أصل زين برني أنا مجمع رح بلا كده كالو تنيرم كون خليم جن أبلوت جن أنا مجمع رز خفنا بتوه زي خبرة كده أبيت مرت سان جورجو من دفران بزمل كتك من كسر أصنات كخمين يرو أبتي نايسر الرأي إذا ده حرايكو ده حرايسي سرعات هاي نبرنا بسان جورجو. مالت بزح تمهرو شبورة دبير خمسة بكم خمتاشم وخسارلو فلطاتهم من لفرات بشبورة فلطاتهم. عما تشارش خمسة رأى ذكا ناقل آن يعني رخيدة عبدوغوطا ممهران يرون فلطم هنج أميركا لو قليم قليم قابل دلو ممهران دنبور مالت نسوهم كايدة نسوهم أمهرون يرون دهارم سوم جلس الرجيم بزحت سبعة تلو دهار بس ما أبس مرة في لين فلت أزمة ورون ساتون نيرم نام ترش زاب أبطا من شون زي سطحه ما أنت ما كون من شون مرة سيا مثلاً أبطا تاج من زي مربر كثير من سطح حمض نبور أو نيرم قالت بزحت نيرم نام ترش استف لين نبور معت نيرم تكسر أبو تعت تعت زي سات على سز نبور سرعنا أبصره دعي له عبر هاللي أنا خمسة لوات سيب النيرم بري عند أي مثلاً نادنا بوري مثلاً نحنا عم جم مرة سبعة مسكونة نسمرة مسكنا نمرة هم وات بزح سبعة نيرنا مالك عم مش عشان يشتح عم شام سينير أفلوت عند نيرو سأنا خمسة لنا من بس زين خير ده بنا لنا نحنا عند نيرس كوات سحسب نيرو هاللي جين كوات ساي كاله سبعة درينا نزي غوبرغاين دو نيرو وتخلن دو نبر ستوس نبر نروح حابين اسوا فلتهم دي نبر فلت قال انا غير ابدي ادل الساعه كو حنت نغير نيرو حمل الله الله بان غوبرغاين طلب ده بس صهم صحفه ازي منش مزي نسورات بايتو بومبرز نبر ود عمر صيف ولا ولدس عمر غوبرغاين عشان ولدس عمر ولدس عمر صيف ولا يتعرف ده بس صهم صحفة. غوبر جيم عشان كم هني تقولين هيك اللي نزات. أفلو تاينا بون كم جانا تدرب. تدرب ده بس تخط صحفي. تعشان تخونه ولا كم. كم صحف صحف الطم يعني بعلمكم غان. سلام تشارل سيوم سيوم زبا فمن شو دي. باي باي مسون سيوم مسون. رحيب بيني ركوا بعبر عب كتب عم. بعلمكم صحفة شو أسبق يتفطمس. نجيرو نيرين. بعلم كم صحبة فلت أجين أنا صحيفة خالي نسو أستاقر برنير سلذي إتيا دبدابة صحب دي صحبة خالب رازيها أخوط اللي نتقاق ينير انت أعتبر دبدابة نعم من يعتبر صحيفة تحسطو نايتا دبدابة انتاي نيرو تحسطو تا دبدابة زبلاكا نوركوسي إذن سبعة زياتهم إذن ومبدي سدرانا عطفيهم توبسنا كاتيلم اذا كراتش نور بلين كاتيلم تاستين اتومس لزغونت جن حنتي غورلم سلاذ الدم نايزو خلو بزيو كن بقرارنات بلا نور على السعر تاع عندي ساعه حسانه مزيان اوكي بنهني على الصحيفه هاجي تام هرنيا خاني سيت ام هرنيا بلاكاسي ناي غوندير ام هرنياي عشان كو غوندير ام هرنياسي ناتيريا ام هرنياي فلتن غورغاي انا فورتي غورغاي مكون بلين اي تصحفوا اي كيليني تم تصحف طاحة لوتيوم سيلي تقوم لا سدليم منش ولس عمر كاب ورو تصحفوا اللي لكا جيغا تساي جيرز اللي ما لتولس عمر اوكي حجي ناب دحريتكن من لسينا نابتا زقادفنايا
ኣብ ዓፋን ንጎንደር ገፁ ከይዱ ማለት እዩ። ንስኻ ናበይ ኣቢልካ? ኣነ ንስመር ኣቢል ንክሉዳ ተመሊሰ ማለት እዩ። እዋ ሕጂ ዓብደላ ድሪስ ነስመራ ምሰብርሃለ ክትከዲኹም ኢሉ መደብ ምሳበካ ምሰብርሃለይኹም ነስመራ ኣትኹም እንታይ ገይርኩም ኣብ ኣስመራ? ወላሓት ኣነ ከሉ ታሽሚ ኮኩም ኣነኮ ታሽሚ ስስ ሒዝኒ ኣስመራ ኣ ኣብ ስመራ ባሃል ታሽሙስ ኣነ ክፍሉጦ የብለ ናብተ ወላ ሓንቲ ንሱ ኣብ ቁሎት ሓዲርና ብለካ ኣለ ኣብ ሓደ ሆቴል ኣሕዲሩኒ ድሓር መልሽ ስመራ ኣቲና ብስመራ ኣብ ሓደ ሆቴል ኣሕዲሩኒ ካብኡ ንፅባሓይቲ ከዓ ንክሉ ግዛ ከይደ ንዒሽካ ከይደ እሱ ኩሒዝኒ ዝኸይድ ዘሎ ድሓር ኣብ መጨረሻ ምስፍፁም ረኪበ እዩ ምስፍፁም ዕሊልና ተዛቲና ከመይ ከም ዝመፅኹ እንታይ ከም ዝነበረ ፈሊጥና ኣብ መጨረሻ ብለንሎ ፍፁም እምበኣር ንስኻ ንዘን ድባቤታት ዘሒዝካ መፅሄታት ነይርዎ እዘን መፅሄታት ዘን ሒዝካ ትኸይድ እቲ ወዲ ከዓኒ ኣፍልጦ ስለ ዘሎ ኣብኡ ኮይኑ ሰርዕ ነርቲ ዝብለካ ዘሎ ነተን ደብዳቤ ንዖም ተረክቦም ኒ ኣነ ከዓ ንጊረ ንዑ ነቲ ወዲ ከይደት ኣለም በቃ ተኣሲር ነቲ ወዲ ኣብ ኣለም በቃ ከይደ እብለ ኣለኹ ከምዝን ከምዚ ፀገማ ስለ ዘሎ ከምዚ መፅሄታት ካ ሒዘ መፅ ስለ ዘለኹ ከነገብርኒ ሰብ ክሰደልካ ሰብ ሰይድለ ይሱ እተን ደብዳቤ መፅሄታት ንዑረኪቤ ካብኡ ናበይ ከይደ ኣለኹ ንስኻ መምርሒ ይቡኒ ማለት እዩ ከምዚ ጌርካ ንዱብቲ ክኸይድ ኣብ ዱብቲ ካ ኣለው ኢልኒ ሕጂ ናብኦም ክኸይድ ከለኩ ሰባት ዝረክቦም ዝፈልጦም ሰባት ረኪቦ ብድብቲ ንስኦም ተዛትየ እቶም ዝበለኒ ኩላይ ክስታይ ሰራርዐ ተመሊሰ እንደገና ንመልሽ መፅ ማለት እዩ ንክሎ ግዛ ተመሊሰ ማለት እዩ ኣብ ክሎ ግዛ ትመፃኹ ኣነ ዘለኒ ንፍፁም ፀብፃብ ሂበ ንባልካ ክወርድ ፍፁም ብለኒሎ ኩሉ ሓደ ይስኻ ዝወታደራዊ ትምህርቲ ትወስድ ድሓ ተመሊስካ ናባና ትመፀ ኢልኒ ኦኬ ሃርባ ኢለ ኣነ ድልን ዘሎ ትምህርቲ ወታደራዊ ትምህርቲ ንምሃር ግዳ ጥራሕ ድልን ዘሎ ወላ ሓንቲ ሳይ ወኒ ዝነበረ ንስ እዩ ኣብ መጨረሻ ኩም ስለኒ ከይደ እንታይ ሽም ገይረ ማለት ኣብኡ ሽዑ 8 ወርሒ ትሽዓተ ወርሒ ከም ዝብለካ ዘለኹ ወታደራዊ ትምህርቲ ኣብ ሰዓት ሰዓት ትምህርቲ ወታደራዊ ትምህርቲ እውን እዩ ምስኦም ጓዓዝ ሰዓት ሰዓት ከዓ እንታይ ሽም ገብር ምስኦም ከዓ ትምህርቲ ወስድ ኩሉ ወታደራዊ ትምህርቲ ምስኦም እየ ዝወስድ ነ ፈልዮም ለይ ነይሮም ሓደ ተጋዳላይ ኣብ መጨረሻ ኣኼባ ናይ ምሉእ ኣብ ክሎ ጉዛይ በዓልሓ ምናስር ኣብ ቦምበር ባልታ ሽሙ ነሩ ባይተ ዩ ነሩ ሸመስለኒ እዚ ኣብራሂም ገደም ኣብዚ ሳላት ዘሎ ኣኼባ ጠሊቦም ናይ ምሉእ ኣብ ክሎ ጉዛይ ተጋደልቲ ኣኼባ ገይሮም ነይሮም ኣብ ድሕሪኡ ግን ተክሊጥ ስለ ዝነበረ ኣነ ናብ ክፍሊ ዕዞና ተመዲቡ ማለት በዓል ኣብርሃለየ መፅኦም ሕጂ ክመፁ ከለዉ ፍፁም ኣይነበረን ኣብቲ ቦታ ፍፁም ዳ ኣበይ ከይዱ ኢሉ ሓቲተ ኢለካ ንባርካ ወሬት ኣለዎ ኢሎም ተወዲአካ ጉደ ሕጂ ኣብ መጨረሻ ኣነ ስቡ ምክኤል ክንሓፅ ብለና ኣብ ትርባ ምስከልና እታ ጎልፎ ገይርዋ ዝነበረ ስቡ ምክኤል ናይ መንሽም እያ ናይ ፍፁም እያ ዶክተር ፍፁም እዮ ጥቀመለኒ ድሓተራ ኳስ በፀገማይ ጎናት መኩኢላ እንታይ ኮይነ ዳ ጉልፎ እዚኣ ኣለኩ ኢላ ኢለ ንባዕሉ ኣብ ከሎ ከምዚ ሳይ ዝበለት ንኩኢላ ናይ ከምዚ ከምታ ዝበሉ እምኒ ገይሮ ሳገረስ እንታይ ሽሙ ኮይና እዚ እምኒ ነጢራ ሳሃሪማቶ ኢሉ ማለት እምኒ ተዓብሶ ትኽእል እምበር ከተንኩላይ ትኽእል ና እምኒ ኢለያ ከመይ ዝኣምሰልቲ እምድያ ነራ ኢለ ግን ክትዓብሶ ትኽእል እያ ብምዕባስ ከዓ ትሰውኢል ከም ክስዋ ክእል ኸውን ናይ ምስዋ ኩን እዚኣ ግን ንኽኢለ እያ ኢለ እዮም ሳብ ወተሃደር ኢካ ኢለ እዮም ባዕሉ ኮማንዶስ ኢኑ ጥኢት ከመይ ገራ ክሳብ ከምትኸውን ኣይትፈልጣን ኢለ እዮም ነይ ጥኢት ኣይኮነን ገለም ልባኡ ተኸዋሪና ምፁ ማለት እዩ ምስ ስቡ ምክኤል ድሓት ናብቲ ቦታ ተመሊስና ማለት እዩ ናብቲ ቦታ ምስ ተመለስና ንብዓፋን ሕተ ብዓፋን ካ ከምኡ ኢልኒ ማለት እዩ ኣነ ሕቶ ኣቋረፅኩ ነረ ከምኡ ምስ በለኒ ሽዑ ገድፍ ከይደ ዳሕራ መጨረሻ ይብለኒ ኣሎ ንስኻ ብዙሕ ሳይ ትግበር ስኢልካ ስራሕካ ግበር ኢሎም መጨረሻ ማለት እዩ ራይለ ሰቂኢላ ስታይ ገብር ነይሩ ሕጂ እንዳኸልኩ ከለኩ ኣብ መጨረሻ ነስመራ ትምለስ ኢሎም ነስመራ ተመሊሰ ማለት እዩ ሕጂ ኣስመራ ክምለስ ከለኩ ኣነ እንታይ ሽሙ እየ ነይረ እዚ ናይ ክፍሊ ዕዘና ነይረ ማለት እዩ
ኣብርሃለይ ካስመራ ክሳይ ከሎ ክፍልዕዘን ኣይ ነይሩ ሕጂ ኣብ መጨረሻ ቦታ ወሲ ሕድገን ኣሎ ስለዝበለ ንዓይ ደብዳቤ ፅሒፉ ትምለስ እዘይኮን ሃስቦም ክመስልካ ኢና ኢሉ ሕጂ በዓል ሱፍሳየ ነይሮም ብዙሓት ነይሮም ብዕብሎሎ ኣርእየን እታ ደብዳቤ ሒዛ ከይዶ ማለት እዩ ዳሕራ መጨረሻ እታ ስጉምቲ ሲ ወይ ኣነ ድካቶሳ ወይ ንሳቶሳ ትክርአየና ብሓደ ኢልዮም ብኡስ ኣይቲ ጠራጠር ኢ ስራሕ ኢደ ብኡስ ታይች ንኮነ ስለዚ ሲ ኣነ ሊኢኸምን እየ ዝመፅእ ዘለኹ እምበሪ ንስመራ ክመፅእ ኢለኹም ክዝመፅእ ዘለኹ ኢል እየ ዳሕር ከምኡ ምስ በልኮ ንሱ ተኑ ሱፍሳ ብለሎ እንታ ሓሳ ኢ ሽዑ ኮርዩ ሱፍሳ እንታ ሓሳ ክሳይ ትገብር ሕጂ ኣነ ጠርጠርኮ ግን ንሱ ክፍልዕዘና እንዲ ናብኣ ዝመፅእ ዘሎ ኣነ ክፍልዕዘና ኮይና መፀሎ ቦታ ይወስተን ንብሎ ጠርጢሩ ይመስልን ምስ ገለገለ ሰባት ኮይኑ እንታይ ሽሉ ስዕ መጨረሻ ዘይምርዳእ ፈጢርና ምስ ተሓላለዩና ንኸይድ ነርና ማለት እዩ ምስ ከናኸቡ ይብለኒ ለሱ ኣብ መጨረሻ ተሓላለና እንዳኸልና ከለና ሓደ ግዜ እንዳኸልና ከለና ኣብቲ ናይ እዚ ኮኛልቲ መብራህቲ ምሻሉ ብድሕሪኡ ዘሎ ጎልጎል ኣብኡ ኣነ ሱፍሳ ንኸይድ ነርና መፂኡ እዚ ክያር ከምዝኮይኑ ገለል ነጊርና ማለት እዩ ክያር ተባዕ ሰብ እዩ ንፉዕ እዩ ድሓር ሶሻል ምስ ኩሉ ሰብ ጓ እንታይ ኮይኑ ዳለና ከምዝኮይኑሎ ኣብዚ ተወጊኡ ሎ ገለልና ንዓና ንሳይ ሒዝና ከይድና ሕጂ ሒዝናዮ ምስከና ናብቲ ቦታ እታ ቦታ ፈልጣ ይመስሊ ሱፍሳየ ምስከና በዚ ሳይ ፀረር በዚ ሰለፉ ደም ሓደ ሰብ ሕኩመን እዩ ሰብ ፈልጣ እያ ንባዕቲ ሕኩመን ነበረ ድሓር ይሕኩሞ ነይሩ ድሓር ገዲትና እንታይ ኮንካ ኢ ኣነ በዕለ ኢ ሓ እንታኮንካ ኢ እንታኮንካ ክያር ኢ ኣውፅኡኒ ጥራሕ ኣውፅኡኒ ጥራሕ ኢልና እዚኣታ ዘለና ሕጂ ከምኡ ስለና ንዓና ንኸይድ ንሰብሳ ተታሒድና ኸይድና ተራሕ ንገንብር ክነግሮ ኢና ንዑ ኢሉ ንኸይዱ ሳይ ነጊርዎ ድሓን በዕለ ኣለኹዎ ኢልዎ ነብርሃለይ ኣብርሃለይ ማለት እዩ ከውፆ ማለት እዩ በዕለ ኣለኹ ምሰሎ ላስ ከምኡ ኢልና ስለዘለስ ከውፆ እዩ ኢልና ዳሕራ መጨረሻ ከምኡ ኢልና ምስ ገዲፍናዮ ምስከድና ሕጂ እንታይ ብለና ኣሎ ኣብ እንዳ ጓልጋንዲ ገዲፈ ኣለኹ ዓሳ ሓሚሙ ስለ ዘሎ እቲ ስታሲ እቲ ጢሳ ኣይትቀትሎን እያ ኢሉና ሓኪም ግን ዓሳ ሓሚሙ ስለ ዘሎ ዓሶ ዓሶ ዳቀላል እዳ ኢልዎ ከዓ ሱፍሳየ ፈውሶ ንህቦ ይሓዊ ንንቋላ ብታ ጥይት ኣይኮነን በል ሕጂ ኣብ መጨረሻ መንሽሙ ትማለ ክዛረብ ምስማዕኮ ሕድራይ ፍሳሓ ገሪምን ይንባዕለ ርእሱ ተሃሪሙ ደገለመለ ኣብ ነትዮም ኣብ ደቂ ኣምሓሪ ነበሩ ምስ ራእይዎስ ዋይ ክያር ወደ ኢሎም ምስ በለስ ገሪሙን ናይቲ ሃርመንስ ጥዑና ረኪብኒ ከምኣነሳ ዛረበረ ከም ይዛረብ ነሩ ጥራሕ ኣውፅኑ ትብል ቃል ግን ኣውፅዋ ነይሩ ካብኡ ገዲፍና ከይልና ከምትነ ኣብ መጨረሻ እምበር ብለና ኣሎ ዝርሳዕ እኳ ነገር ነይራ ኣነን ወዲ ዓንደደን ኣብ ገጀርቲ ዓብ እንዳከልና ከለና ማኪና መፅያ ሚሌቸን ተሒዛታ መፅያ ጓል ጋንዲ ግደ ጋንዲ ጠጠዋ ብላህልና ሽዑ ሰንቢዱ መንሽሙ ግልፅ ኢሎም ትራክ ልሓን ግደ ፋደ ፈልጣ ነራ ኣለልየን ግደ ፋደሓን እ ሕጂ ትገለላ መንሽሙስ ተሰውዑ ኢላትና ክያር ኣይወፀን ክሳብ ሕጂ ኢለያ ኣይወፀን ኣብ ገዛይ ነር ንተሰውዑ እሞ ንመንሽሙ ንገር እዩ ካ ኢልያ ናው ከሎ ድሓር ከይደ ንሱፍ ሳየ ከምዚ ከምተባሂልሎ ኢሉ እየ ተቀቲሉስ ከምዚ ኢላትና ኣነን ኣብርሃም ወዳ ዓንተደን ኣብዚ ነርና ከምዚ ኢላ ነገራትና ግን ነብርሃለይ ነገር እየ ደ ኣለኩ ኢሉ እዮም ፅቡቅ ገበርካ ኢል ንሱ ንሱ ይባዕሉ ኢልና ነይሩ ሕጂ ኣብ መጨረሻ ሰብዚሲ እንድሕላ ከምዚ ኮይኑ ክልተ ዘረባ ዛረብ ነይሩ ትሽዑ ዓሶታ እንተ ዘይኮይኑ በ እታ ጢሳ ይተቀትለና ኢሎምኒ ነይሮም ኢልና ነሩ ተሓኪም እዩ ዝዛረብ ነይሩ ንባዕሉ ሕጂ ከዓኒ ገፁ ተለሚፁ ካብ ነሩ ሕድራይ እዞም ሰብ እዚኦም ቀተልቱ ስንሳቶም ቀቲሎም እዮም ማለት እዩ ቀቲሎም ከውፅዎ ዘሎም ማለት እዩ ስለዚ እዚኣ ዓብ ፀገም ፍሳ ተፈጢራ ነራ ሽዑ እንታይ ሽም ኮይኑ ነይሩ ማለት እዩ ንሳቶም እንታይ ከምዝገበሩ እቲ ጉዳይ ኣብኡ ደቂ ኣምሓረ ከይዶም ቶም ሰብኣይ ከዓ እንተረኣይዎ ገፁ ተጀሊዒ ገለመን ብንፀንሖም ወይ ወደ ኢሎም ማለት ይብሉ ይብል ነሩ መንሽሙ
ወዶም ኣሎ ምስሊ ናብ ኣሜሪካ ድገ ምስሊ ንዲሃበይ ከም ዘሎ ምስም ኮይኑ ዘቀበሮ ማለት እዩ። ሕጂ ቀተልቱስ በዓል ኣብርሃለይ ናዓቶም ኣብርሃለይ ብዙሕ ነገር ኣለኮ ዘይተወደ ምስጢር ኣለ ንሱም ባህሊ ብእውን እኮ ቀታሊ ዘይተፈልጠ ክሳብ ይጀሎ ሓንሳ ሓቢጦ እግሩዶ ሓንሳ ክሳይ ኮይኑ ደ ዝብሎ ኮይኑ ኩሊት ገለ ዝብሎ ሓሰት ይኮዚ ኣነ ፓርቶክ ሓደ ክዛረብ ከሉ ሰምዖ ነይረ ቀደም ደውለ ረኪብ እዮ ኣቀታተሎ ክነግረለ ትኽእል ኢል እዮ ሞ በዛ ቴሌፎን እዚኣ ክደውለለዮ ክነገረ ካይልኒ ካብኣ ጠፊ ትወዲ ምንገር ኣብዩ እምበር ሰብዚ ቀታሊ ብዙሕ ነገር ምስጢራት ከም ዘሎ ክፈልጥ እየ ብዕ መስም ባህል ልቢ ብሰብ ይተሃሪሙ ክያር ብሰብ ይተሃሪሙ ወዲ መንሽ ብሰብ ይተሃሪሙ መን ምሃሮምቱ ብጥራሕ ይተፀገም ዘሎ ሕጂ መንሽም እኳ ኣረጋጊፅና ክያር ኣረጋጊፅና መን ከምዝሃርሞ ብርሃ ይሃሪሙ ኣሎ ማለት እዩ ብሓፂር ኣነ ኣፀደም ሚትካሚት ኣረጋግፅ ክእል ስለምንታይ ርአየ ስለዝነበርኩ ብሓርጋ ገፁ ንድሕራ ተሃሪሙ ኮይኑ እዚ ሓደ ነገር ተፈጢሩሎ ማለት እዩ ንምንታይ ምብራቅውን ንምንታይ ተባሪቃቶውን ብዙሕ ፀገማት ኣለዎ ማለት እዩ እዚ እቲ ጉዳይ ዝነ ስለዚ ኣብዚ ከተማ ሽሻ ትፈጥር እዩ ኣብዚኣ ጉዳይ መጀመርታ እቲ መውጋእቲ ካብ ኣፉ እውን ቃል ዝረከብኩ ሞ ኣውፅኡኒ ጥራሕ ኢሉ ክያር ግን ብድሕሪኡ ግን ክያር ምስ ተሰውአ ብካልኦት ናይ ህዝቦ ሓይልታት ስርዓት ምትሕግጋዝ እዩ ካብ ኣስመራ ወፂኡ እሞ ፍስሃየ ወግን ንሱ ግን ኣብታ ኣይተሓደ ክትሓተ ወቀት ላና መንጓት ይከፈት ይሓተካየዶ ኣሎ ከዓነ ስለዚ ከመይ እዩ ንስ ከዓ ኣብርሃም ተክለ ፍስሃየ ሰሎሙን እንዳሃለኩም ክነሱ ስለምንታይ ምስ ካልኦት ክትሓባበር መሪፁ ዋሱን ይፀገም ዘለውኩ ኣነ ኮ ብዘሎ ቃታትላ ኮ ነገረካ ኣለኩ ከመይ ገይር ከም ተሃርመኩ ፈሳይ ኮ ገፁ ሳይተተንከፈን ሰብዚ ክብል ኣለኩ ድሕሪ ንሕና መፂና ግን ከም ተሃርመ ክንፈልጥ ኢና ባሕትማለ ርኢና ይነበርና ሰብዚ ከምዚ ነይሩ መዳሃሪ ሞሂጂ ክንብል ንክእል ኢና ካልኣይ ነገር ካ እሱ ደቃሉ ነይረን ዶ ገለመለ እዩ ዝነረ ደቃሉ ውፅኦም በር ስሩዕና ህዝባዊ ግንባር ኣውፅኦምኒ እውን ኣይበለን ኮን በዕሉ ኣብቲ ኢንተርቪው ክትሪኦ ከሎ ደቃሉ ነይረን ኣብዚ ወፅና መፂና ኢሎም መኸይቲ ድምዱ ኢሎሞም ብሓሊፍና እዩ ዝነበረ እዚ ትግጋታት ዝነበብለካሎም ስለዚ ነ ሰብዚ ሲ ኣብ ኣስመራ ዝተገብረ ጉድ መዓት እዩ ዘሎ ካልእ ኣለዎን መዓታት ኣሎ ዘይተደላና ነገራት ዘሎ ግንታ ዝበልዋ እቲ ንሕና ኣነ ኮል ገዛርሰ ገንዘብ ክዋፅእ ክሳ ይገብር ነይረ እዩ ዋና ኣመሓዳር ናይቲ ገንዘብ ኣመሓዳር ነበረ ክያር ነይረ እዩ ዝኮነ ንክያር ካተረክቦ ስለዚ ኣይረከቦም ክኸውን ይክእል እዩ እንድሕሪ ከይዶ ከዓኒ እታ ነገር ከዓ ትውዳእ ኣላ ማለት እዩ እቲ መን ወዲ ግረ መስወዲ ዓነ መስቀል ነት ጦር ስራ ቦም ተፈንጀ መንሽ ንሱ ንገዛርሱ እውን ኣነ ተኣሲረ እየ ነይረ ሕጂ እንታይ ብልኒ ቁልፊ ሒዞም መፅኦም ነሮም ካብኡ ቁልፊ ቦምቢ ምስተሃርምስ ቁልፊ ሒዞም መፅኦም ነሮም እቶም ዓፋን እዚ ቁልፊስ መን ገይርዋ ነይረ ኢሎም ኣነ ከዓ እንታይ ድል ኣብርሃለይ እቲ መንሽሙንት ስታይ ዝፈልጦ እዚ ወዲ እዚ ሓዊ ናሓጎስ ክሻ ኣብርሃለይ ኢልዮም ተባዕ ወዲ ኢሎም ከመይ ገይሩስ ብፆትኦም ሃሪሞ መስለኒ ኢልንሓደ ኣብኡ ዝነበረ ትግራዋ እዩ ነገር ብፆትኦም ሃሪሞ መስለኒ ነዛ ቦምቢ ተካቢሉት ደቕደቕ ኢልዋ ኣትይዋ ኢልኒ ዋ እንታገረም ዳ ብፆት ኢልዮም ጦር ይሱኖ ትግራዋይ ጦር እዩ ሕይስ ብዙሓት ኣለዉ ዝተቀትሉ ዘይትፍልእሳ ዘይገበርናይ ማለት እዩ ዘይተፈልጠ ጉዳይ ዝነበረ ብዛዕባ ፀናሕካ ኣባል ተጋድሎ ሕርነት ዲ ነይሩ ቁሩብ ምናልባሽ ብዛዕባ ናቱ ባክግራውንድ ትፈልጦ እንተለካ ገልፅ መበልካ እዚ ገብረ ሚካኤል ዝበልካ ናይ እዚ ገብረ ሚካኤል ኮን ካልእ ክስታ ክንኣቲ ናብዓይ ብፃሕ ክንያ ንበል ገብረ ሚካኤል ነቪ ነይሩ
حجي كهرمني لم يمتش كهر قاصر لم يلا هادي من أبعال قدوياتي هو حجي إن إحنا حانتي ماكينة تسعان ذهب سبانة كرسة نك مغالت غيت ملت ماكينة هنشوية حاسبانة بقوا حي تخل كيرو هنشوية حجي آني ألم فض ألم كداني ولا هل ها ماكينة تفضل ساكن بك حزنا دد حرثها ما كان هاي نيرنا نعومك حابيرنا نيرنا ديوم كوحاي تزنبورو تقادلت أواهو صغن حبتها بتا ما كان حد شويوة إتا ما كان تدارلو تها بزعد الله زي أول منشو دحن ولا نقلف الشمع بزعد الله كده هانت نينا نايسبا نكرس حلا في النبرتها هجي حزنا مسكرنا أبتا ساعتتيا كمن شمو كاب عدي حوط صغيرك ما حانت لا ترجعنا يتجان قحين قحين تتليب باين عن شو حاسي منا أبتا قزيتي أجن إلكتريك تليفون تبالاشيوس نتليفون كساها قبل كمان شو تعمني رمو كحلو وابنتهم كمان زينتهم تليفون زعرين حجي تاماكينا حانتي قبرنا كيدا مال شعوه مسكرنا شعينا رحبنا من قبر المكال هجينا عالم فلطيب نبرحالي كا فلطيب رحالي مالارسي تبوزون فلطيب هاب قدم نعي كا فلطيب نهاب قدم مالاتي باو سل المالارسي رغبه هجي مجم مرع مساعته نعلا ما تحزوه كاو نعا تحزي النمالاتي يتيقين عبد الحلاحي قلت سل الزخونا منش مسمتاقين كل قصاتكون فالي عمر خنزيني يظهر بزخونه مچم اتي اب اب اسمراتي كابتي نسخه زكايت كايو بفلايك امس ابرهله زكايتكم سرحت بحوار سرحت نيروديو ويابتسخه زنبر كالوان اتي سرحت ابرهله غير وزبازي هل سرحت غير فلتنا عجر مورك سرحت غير فلتن دي وابدي هرم لما فلتنا ولا نبعل منشو محطة مخلية دي بعد الحدرة نيرم بعد قويتهم نيرم بعد عبدز لو نير حدا أصورت حياة ودين نبرة زي ما تمسر سر ودي منشوم هذا ود عنده دي زي ما تمسر أبصر رحيت أبدي أخاف له خلوا أكل يعني هو جين أبز خون تقبل الله كم زبل فلتة كم تجينا يبقى على عمر زن نبرة كلمة أنا نير عمر فلتة يعني بفلتة مالتك كم نخون نبرة أب خال بوتا بحال بوتا عند نبرة زي من شمو زي طع أب طع سعيد كوان نوا زي طع العصا عاوز تخيل عملية خان عطيت طعم بخبر ما تخيل وسو من شمو زي تذكرنا نيراج وبعدي زي سوف سعيد خبر ما تخيل سعيد نحن كوزي أحلى ما نحن بعملية نزل كيت هذا الدخول مالتي كيت نسألك أنا دي. كيف أعتمدت كان صعبون؟ كميسات فوتي نوركو نورك مالت فوتي جين عاملة بزياني رفو الله كمنا نواتي فعين برا أوكي دي فوتو فوتي لغن أبتي مورداتا كزي حدقان هيتسالاي ماسي حدقان هيتسالاي وديقو كانيرو بزعبازي أغرب أبره تبال كالنا كمي مسلكة وتودم ساتوسي هو انا نمشي مخيد نيرني نكلو زي انت نير مسك مسكبر حبس بحدنا نيرنا هو هجي فصم جالا سروح زنبره معت ملشيا نير ما كلو زي نس زين اسلام قال لهم سيد قبر سلوز نبره نعوم اذا سيد قبر نير احنا سلامات يكوننا احنا تقادلتينا نصحنا وصينا قلنا له بزحت ملش هذا نور سحبهم نير ناكلوا زيك أني أمون قد ترعم أمون قد تان بعدهم تان هذا قلنا ذي نبرة بيتشتات كأني فتح حيق بالنير أجي أما ترى شمس منشون ترى دينا مس قبر حقوس
اتفصم زغبر النبرسي غبر حغوس اسان لاش ماغلينير تش ماغرا خطر حغوس كاب باتن حدا الحوس لالو كوس دل شو النبرس كما غيرك رحبو خمدلو تاش هجي كلت السبات حاله فساد لو كلت يم حاله تسويو عرف فساد لو زي على انجليز دالو نسوم سرعتنا ناس لازم نبرو نعوم حزمن سياتهم نسوم مسغوب على غبر حغوس تراخيبو عبيت السبات كابتن حدا غلي اساغيرم نتي أمونغو طرعان عندنا نبركتت فتح وماني بعد قبر حقوس كاش ماجلتات حزم نايا سنة عش ماجلتات نايا قبايا حزم كخول زمي لبات سلال نورا هجي ماكينة خلطة ماكينة حزم كيدا بماكينة حزم أخينا لنات أنا تسحلا ماكينة نيرا أبتبوتا خاني أبزي زبلك حواتس زبلوز بوتا خاني جراد دينا سلو زلونا بعد لدى قال لقلما أعوز مستحن فاس سيما كتايلا ماكينة نيرا زين كلتا ماكينة طاعت عادة طوابي لان احنا تطمتنا تسمقا مثل مدحنا طوابي لما هجي اتودي نتا ماكينة نحنا زيكون نتا حانت ماكينة نحنا هم غانا ساقيرو كايدو شعو نسوم لاتا دارا ربخلو نحنا خوفنا خولنا مالي اوخيدو امان شمو خيدني نعده اليهبو تم كلتا سبعت مفول لوها نحيزو منا نسمراتهم هجيف ذي منشمو سابر الله أنا مرعى لاتني سلنا مرعى سلزلاتنا سأسمر عالطي فقط سلزلنا نخيد لنا نداقوينا نخيد لنا هجي تا ماكينا حبيروهم سلزلنا برنا عنا سايب ولنا تا تريفا ذلا ماكينا سبايواني رمساتهم نحيزا ذلا نعنا حالفنا ودينا منشم أسمر عاتينا مالاتيو نعوم بالحروقين ما عدسا كما تفتيرو مالاتي حزمهم نعوم عانت سايق ورون دامر حزمهم مالاتي جبار يمكن سمو له حنت ساينه برا سنه ساينه ولا فتشمو ما بينه مره حنت ساينه نحنا قين برتني هنا نسي السكمات مخن فتره ترني حاجه هجي ام قرشا عداه كم ذاته عين فلتينا نحن كنا يلوم خان رخا زمنا ونير تسخون في ترى بك هم ترغب لهم ستان كقلب لنا نحن ام قرشا شعوت ات نغير كم خوين وديوس نسوس مراب بهليكوبتر عن تيموس سب نعم دلنير نعانا دلنير نعاي نرهالي نمنشو نزي ألم ألو والدعرا كالس فوتو ماوس مرالين عبدك كم حارز نقولو سرعات فلتي وقال لي السبات أو موتو سلد نورو تمنشو مزي أو كحيطة موتو سلد نورو سنعافي أدا يحزو خلو فرطي مالتي ونزيو ما تحاقسا جيرو لحارس مرامتي زيرو أما كلاش حنت قوى العصاوة متجس كم دام سر قوى متجس كماني لا مر ذلك العلم إذا تلاقيها متجس منشوا سلم سلزلسي تتنكك تبلنا متجس منت شو أنا ونصوص أنا نصوص ساي نتقدر خينا صوص ساي شو هو الصحصنير نميدا الكل ترمس عابد حد اللي تو الكل هزنير شعفاتو غير كاجمر نيرو مالت قاو نيرو مال جمر نيرو شعفاي نيرو اما قرشا نتعد نتغدا سلازر ايو خاطو خلو سلازر اي نتغدا خيبو ما نيرو دهر نحنا ودينا مسام بار حراينا لو تانا خلنا نعبد هره حزومني شعو انا شغوت اخو تخلو ايدي هاري مومن زياتي تا شغو نتيرا خيدا مالت حزومن فورتوم خيدا مالت زياتا قدايز نبرت ناي سايز نبرت زار ولا انت مس سايلنت مس انطونيو اوا هاكها ميت غيري تصنيح ندحيت كملسكا انت تاعك حتى كاز دلي نسخه اب حليبوت وليتكا ابي خاها مالتي غغله اسمات بفلاي سحاب قربات فلطوم ابرهله تقيسو نيرمو مسبرهله انت يركم نيرواتي نابنت ناي هبت سلاسه مالتي نو ني هبت سلاسه غربينا فتن اي فوت اي تي هبت سلاسه غرمدين انا حنا غرك الى نيرشعون تاعشون هبت سلاسه غرمدين او برسته مهاراي
ذكرنا انا شاملنا تشعات تاع تشع كحلف كل 9 تشعات انا تشعات انت زحلفه ماتري هو هجي حياته مهره نير العلوم كون نير السوق كذا نقل ما حاجه اذا يعيتها ما قلت انا عن النص يعني حد كتم واسل النور بحد كتل نعي بالسنس نسيت اشعة كل بعسر كل عن تشعين اللي ممكن البحر اللي يرنا مالك هيجي انت اللي جاهد كنسي تا ذكر رمات النسي ناي سي اي نيرو سي اي سفلتين وقبار سبحة سي اي وفلتين وبرو ناي سي اي زنو بولا قد مرحي نيرو دحر ولي جورجو مصوت عسير نيرو ولي جورجو موتسا عفيا بزع اسياس انا رحبا عسر خليك زي رحبا لغو جورجو يبل نيرو كنز غرام سياس كنز غبرنا مس سياس كنز غرام سياس غبرنا مس سياس كنز غرام دهر شماغله هتو سياب شماغله نوران وعلى سياس كنرهنا امريكا قانيو كنز اتغو اب قانيو كانت شمن نجاح اصلا اي قال ان فريح ابرالي عام نيرو تزغو سياس مس نيرو ويد نيراس زار نيرو شو حق تزمبرنا تغو كم نبرالي سياي كل باني حبس سياي كل نيسياس سيايك نيسياس تلا آخر خلوم بلا سنين طيب ما انت حان فانا لتبطح او انت اللي تدالين دي حسنين وحب دي الله خير نعم نخوني سلازي كاتل كاتل بحان سلازي كاب هابس السلاسي حانت عفلتين عفلتين بلن تمرتو نيرو سبعو نيرو لحار كيد نيرو لحار ميداوتي نيرو ميدام سوات المستعصرون رحيبين نيرو زي زي شبرت قبرنا اللي هو تينير شو ذكرن رحبنا تعالي نخفلنا إلين إلين نير زي الساعة نساعة جسي توسط دلها لنا وغوصت دلها بلنا في شعبها تخيدين لمن تاكد بلنا ساعة بجي لمن تالي حتى تقول ذاتها نساعة بعضي من تاكد ساقماتو بعض سيرفنا تسنى الشعوب أصبوا فالنير سوماليتهم قلن نعاكو ملين نرسو قلنا أم كيد اه سيكون عندنا هذان نيرو عليه مليت زياده السيدنا ولد يا بزغونه ماكم يغنيلنا بالصفحه زياده خا خمت زبلكا مس غبر حغوس بزح سرحكم وسلا زلو ابزمت غزي مس غبر حغوس كلتيكم زلهم زياده مبرهن مغلص انتونا كن حجي من الباش درسعنا ويزي اكبل حاسيب نيرة تولو انتلكا اتي عدلنا عخا حاسيبه قادر لو نقر يقول لين سلمتاسي تا ذريع دينا بوركو الساعة نيرا اتي برهالي تبلو دينا برخان سي نيرو سلمتا برهالي بزهنا قرات حاسوت الزارة نيري نعوه صح قبطا عندو ساعدك برهتنا برهالي كمكتو عركي نيو عركي كبرهالي معي اوه بعد ساير انا بعد زاير انا جن حاسه خزاره بكل حاجه تاكل ولا تبعشنا نهم برع روح هناكون هاي هاي رسانز اوه جن تي وتصاد بلنا بتينا حسيت قبرنا ديت قامتنا جن تاشم قبرك لني ولا بزمت سنتين يرم بزعد روح عربي خاصنكو كرو بخلو خلو مر بزياره خاطر عبد النور صفطس انا نبر هلي اوكي يا مو سلازي ابزخ نور دينا مالتي اوكي هرا ثانك يو مالت ملؤ عند حر زي بالكاسي ابزخ اي والله انت يبلين عن الفشمس يا دهسك اوه هو كل سلازي لها استنى قدم ريحه حاوس قاعد عشان تبارك هذه ولا سوان ثمان هو قرم مو تخاتلت مدمنا نلومي مس ولدن كيل جبري از گورنای نای کال محتت تاریخو مسکرنه ابزی کن ودینا ابزی مت زلو کفل کساب نرهب نسمعخمنا نستخاتاتلکمنا نمسگن کومون نبارت گادالای ولدن کیل گبره بسمین بسونکمن کماسکونو ایفوتو ازی تیف سنت اترا استوکولم سلام کنه